بدبخت، لیکن مسلمان آک ہمون کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائفے، "اخرجوا اليهود والنصارى من جزيرة العرب"، یہود نصارہ تے کرے جزیرۃ العرب آن کشبو، دا ننا نما دوست مفسہ، لیکن نن نم ہرن، منہ دے مست کرے سعودی نا دا پوسکن انگا بادشاہ، دا بدبخت کرے باقاعدہ اسرائیل نا جہاز آتے کرے اجازت تس، پائے داسہ کرے ننا حدود اٹ سفر کننگ کننگ کیرے، اور باقاعدہ سعودی نا تہٹی داسہ کرے نیاڑی ڈرائیونگ لائسنس ہلیرہ، اور نیاڑی کرے سعودی نا فوج اٹ بھرتی مننگ ٹی ءُ۔ واللہ قیامت قریب ءِ، کلیزہ کرے باغ ءِ بریک کہ انت انت مننگ ٹی ءِ، اور مسلمان حکمرانک ہرا ہرا عیاشی ٹی چلتو، مسلمان حکمرانک کرے تینا ذات یا اقتدار تون لگوکو۔